انتظار گی مرتگ پل ہم میرا گلوٹاں انتظار گی مرتگ پل ہم میرا گلوٹاں من ہوں گواتے پجی گا پتو سر گرا گلوٹاں او چھم نیم واباں تئی حیال پیدا کاں چھم نیم واباں تئی حیال پیدا کاں تئی زہیر مارانو جنتا برگ لوٹاں او آبیں سمولے کٹا یا کہ رب درگاہ او آبیں سمولے کٹا یا کہ رب درگاہ دل منی کجا گاریں من ہو پد گرگ لوٹاں او تئی بلال شیرانی کسہیں امک دیما تئی بلال شیرانی کسہیں امک دیما تئی گنوں کے منصورے شعر پچ گرگ لوٹاں